السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ خیریت، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں ریاض حسین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ریاض حسین۔ ویور بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کریندے ہیں شروع ݙیہاڑے وچ جمعے دا۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ کر گھنو تے فیس بک پیج کوں فالو کر گھنو۔ میری طرفوں ہر مسلمان بھیݨ بھرا کوں جمعہ مبارک، جمعۃ المبارک۔ اے ویور اساں ویندے پیوں قبرستان، جیڑھے وݙے وݙیرے مطلب دنیا توں رخصت کر ڳئے، انہاں دی قبر مبارک تے ویندے پیوں، دعائے فاتحہ آکھ۔ تے ݙیکھو اساں رستے وچ ودے۔ اوئے، کیا کریندے ودو؟ برادر، سٹینڈ اتے کر گھنسو۔ جام صاحب، سٹینڈ تے کرو۔ اے سئیں، پتہ نہیں کیڑھے کاوڑے ہوندے۔ اے ویور ساݙا ہمسایہ وی ہے تے رشتہ دار وی ہے نا۔ اساں رستے وچ ودوں، ویندے پیوں، تہاکوں انشاءاللہ قبرستان وی ݙکھیندے، دربار وغیرہ۔ اے ویور اساں رستے آ تے کھڑوں تے چاچا کے کھاد چوا ڳئے۔ چاچا کتنی دور چا ویسیں؟ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹریکٹر کیتی ونڄو آ زمین دے وچوں۔ چلو کوئی نہیں، او وی چوائی ونڄو، او وی چوائی ونڄو۔ اچھا، اچھا۔ اے ویور ٹریکٹر ٹرالی ہے، اے نال ٹیوب ویل وغیرہ ہے، واٹر وغیرہ، ٹھیک ہے۔ اے ݙیکھو نا بابا، ہک بابے کوں ٻوری چوائی ہے کھاد دی، تے اے نا ہݨ چائی تے ویندا پیا زمین والے پاسے۔ اساں ویندے پئے سے پیر شاہ علی شاہ دے، رستے چ کھڑا آ کے یار کھاد دی ٻوری چوا ڳئے نا۔ بھلا چھوٹے بھائیاں کوں کھاد دی ٻوری چاچے کوں سر تے رکھوائی ہے۔ باغ ݙکھا بھائیاں کوں، کبوتر ݙکھا، ݙوجھی قسم جنگلی کبوتر۔ اے بھائی جان کݨک رادھی پئی ہے، ٹھیک ہے، کݨک دے وچ پاݨی لڳا پیا نا تے بھلا ایندے وچ باغ آئے ودے نے، ݙیکھو نا۔ اے داݨے شاݨے کوئی راندے روندے پئے نے نا تے او ولا چڳدے نے۔ باغ۔ اے ݙیکھو کجھ اُدے ودے نے، اے کݨک ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ اے پاسوں ݙیکھسو نا، اے رکشہ جیڑھا ہک سائیڈ چائی کھڑے، ہک رکھی کھڑے تلے۔ پہلے ایکسیڈنٹ ہی نہ تھیا، جیڑھا مال مریا۔ ایہو آ؟ ہاں، ایہو آ۔ ٹھیک ہے۔ ویور، ایہو جیہا رکشہ میں تہاکوں ݙکھایم نا، ایندا ایکسیڈنٹ تھیا تقریباً چھی ٻال ہن جیڑھے نا موقع تے فوت تھی ڳئے۔ ٹرالی دے وچ رکشہ لڳیا۔ تے ہݨ ڄلدے پئے دربار تے، دربار تے ڄلدے تہاکوں انشاءاللہ سارا ماحول ݙکھانا۔ اے ویور اساں پُڄ ڳیوں قبرستان۔ اے ݙیکھو قبرستان۔ اے ساݙا چھوٹا ملیر وی نال ہے، ہک او ملیر ہے، موٹر سائیکل تے آیا سے، اے چھوٹا بھائی ہے۔ تساں اے پڑھو، میں بوتل چا تے پاݨی بھری آواں۔ پڑھو، میں پاݨی بھری آواں۔ ویور، میں بوتل چاتی ہے، بوتل چا تے میں پاݨی بھراں۔ اے ویور قبرستان ہے، قبرستان ہے ودے سے۔ اساں ویور جمعے دے جمعے نا روز آندے رہندوں قبرستان تے نا فاتحہ پڑھݨ واسطے۔ تے اڄ تھوڑا لیٹ تھی ڳیوں۔ پہلے اساں ڳئے سے رحیم یار، I D card بݨواوݨا تھوڑا جیہا، I D card بݨواوݨا، I D card بݨوا تے ولا ولیوں تے ولا جمعہ نماز پڑھ تے ولا سدھا ہی نہیں آئے پئے نا قبرستان۔ ݙیکھو نا ویور، بہت ہی بڑا قبرستان ہے۔ اے سامݨے نا مسجد ہے، اے دربار ہے، دربار پیر شاہ علی شاہ، پیر شاہ علی شاہ دربار۔ اے ݙیکھو نا ویور، اورلی سائیڈ توں دربار ہے، پرلی سائیڈ توں مسجد ہے۔ اورلی سائیڈ دربار ہے، پرلی سائیڈ مسجد ہے۔ او سامݨے پاݨی بھرا سے، پاݨی بھر تے مار ݙتے سے قبریں تے۔ کزن نے دعا منگی دی، میں دعا منگی دی۔ ڄلوں ہݨ۔ ڄلوں۔ کزن دعا منگی دیس۔ اے چھوٹا بھرا دعا منگدا پیا ہݨ۔ چھوٹا کزن اُپر کبوتریں دا شوق او ݙیہدا کھڑے۔ سامݨے ݙیکھو نا، او تہاکوں بندے کونا نظر آندے پئے سن۔ نال قبرستان ہے، قبرستان دے نال چھوکرے جیڑھے کبوتر اُݙدے ہن۔ اے بھائی نماز پڑھدا کھڑے، بھائی دعا منگدا کھڑے۔ اے بھائی جان دعا پڑھی کھڑے، منگی کھڑے۔ میں پاݨی بھر آیا، پاݨی مارے، دعا منگی سے، اساں ہݨ ویندے میں گھر۔ چلو آؤ یار۔ اے ویور، اساں ہݨ دعا منگ تے نکلے ویندے، فاتحہ پڑھ تے ویندے میں گھر۔ او سامݨے نال کبوتر اݙدے نے جوان۔ اتھاں ہک ساݙی نکڑی جئی ٹیم کھڑی ہے، کرکٹ کھیݙدی پئی ہے، او وی تہاکوں ݙکھیندوں نال۔ اتنی وݙی ٹیم ہے، تساں پریشان تھی ویسو، صرف ݙو کھلاڑی۔ کھلاڑی ݙو ہن، بندے ہوئے 38 ہن۔ بسم اللہ۔ اتھے روک، کھلاڑی دا وکٹ نہ ٹٹ ونڄے۔ چلو یار، چلو میچ کھیݙو، تھوڑی ویڈیو بݨا گھنوں۔ کھیݙو، کھیݙو۔ میچ کھیݙو، تھوڑی ویڈیو بݨا بیک کر، توں ہی تاں ادھ چ ونڄ پئی وکٹ دے۔ سامݨے مولوی صاحب تہاکوں نظردا پیا تے کنگھی پھریندا کھڑے ݙاڑھی دے اُتے۔ صحیح طرح دے۔ او نو، نو، بچ ڳئے، بچ ڳئے، بچ ڳئے۔ چلو یار، چلو، چلو۔ اے اُتے گیا سائیں۔ نکڑے نکڑے، نکڑے نکڑے ٻال کرکٹ کھیݙدے کھڑے۔ تے ڄلدے پئے واپس۔ شادے شادے دا نام دسو۔ اے ݙیکھو ویور، اے مسجد ہے۔ او دربار ہے۔ پرلی سائیڈ دربار ہے، اڳے وی تک۔ ویور، اساں گھر پہنچ ڳئے۔ رک، رک، مل، رک، رک۔ جلدی، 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 آ جاؤ۔ مل، رک، رک، رک۔ رک، وے چاچا، رک۔ سارا زمیندار کیݙے بھڄی ویندا تائیں موسم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ چلو خدمت کرو۔ ٹھیک ہو، خیریت؟ بڑی مہربانی جی۔ کتنے عرصے بعد آ کے جوان دبئی چلے ڳئے۔ ہاں سائیں۔ ہاں؟ کیا؟ الحمدللہ۔ طبیعت شبیعت؟ ٹھیک ٹھاک۔ گھر بار؟ چلو، روٹی لنگر دا ٹائم۔ بڑی مہربانی۔ ہاں؟ چلیے۔ کتنے ہوئے اتنے دی؟ کتنا ہوئے؟ میں گھر ہی نا۔ اچھا۔ اللہ دا کوئی چکر، کوئی ڳالھ نہیں۔ اللہ معافی ݙے۔ اتنے پاݨی کوئی خیر ہے۔ لایا کراں گے چکر، اللہ خیر کرے۔ اور کیا حال ہے؟ زمین رس تو کیتے کو نا؟ زمین رس کو نا؟ اے ویور چاچو ہوݨی آئے کھڑن، بھائی ہوݨی ملدے پئے ہن تے اساں ہݨ پڄ ڳیوں گھر۔ اے ݙیکھ۔ مو کیڑھے؟ کیڑھے کاڑے ونڄی؟ سویرے تیار نہیں ہوندا، رہی میں ڄلسوں۔ اے ویور اساں گھر پڄ ڳئے، ہݨ مزید اڳے تے تہاݙے نال ویڈیو شیئر کریں۔